يكون الناس كالفراش المبثوث. Yes. وتكون الجبال كالعهن المنفوش. وتكون الجبال كالعهن المنفوش. Again. منفوش. غنى करो इख्फा. فأما من ثقلت موازينه. Yes. فأما من ثقلت موازينه. Copy. इतना स्लो क्यों पढ़ रहे हो? فهو في عيشة راضية. عيشة راضية. راضية. وأما من خفت موازينه. Copy. وأما من خفت. Copy. موازينه فأمه هاوية. فأمه هاوية. فأمه هاوية. وما أدراك ما هي. نار حامية. فأمه هاوية. Again पढ़ो इसको. وما أدراك ما هي. نار حامية. نار حامية.